আলহামদুলিল্লাহ, আমরা ইতিপূর্বে সূরাতুল ফাতিহা থেকে শুরু করেছি নামাজের ধারাবাহিক কোরআনুল কারীম তেলাওয়াত, অর্থাৎ যে সমস্ত সূরাগুলি আমরা নামাজে পড়ে থাকি, নামাজের কিরাত। ইতিপূর্বে আমরা সূরাতুল ফাতিহা পড়েছি। আজকে আমরা শুদ্ধভাবে পড়ার চেষ্টা করব সূরাতুল ফিল। أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل؟ ألم يجعل كيدهم في تضليل؟ ألم يجعل كيدهم في تضليل؟ وأرسل عليهم طيرا أبابيل. وأرسل عليهم طيرا أبابيل. وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل. ترميهم بحجارة من سجيل. ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. فجعلهم كعصف مأكول. فجعلهم كعصف مأكول. صدق الله